اڳتي هلون ٿا سهيل فيصل ابڙو جو ڊولپمينٽ سيڪٽر ۾ ڪنٽريبيوشن ڪجهه جاويد سوز ان تي روشني وڌي ۽ سائين پروفيسر ڊاڪٽر شهاب مغل صاحب اسان سان گڏ موجود آهن ۽ گڏ اسان سان اسان جا پراڻا ڊولپمينٽ سيڪٽر جا استاد سائين شڪيل ابڙو صاحب به موجود آهن جيڪي ان جا ڪزن به آهن ۽ ڊولپمينٽ سيڪٽر جي حوالي سان انهن کي سڃاڻن ٿا گڏوگڏ مصطفيٰ بلوچ صاحب به اسان سان گڏ موجود آهن. مان چاهيندس مصطفيٰ بلوچ صاحب اسٽيج تي اچن ۽ سهيل فيصل ابڙو جي حوالي سان ڪجهه ساروڻيون اسان سان ونڊين. بسم الله الرحمٰن الرحيم آئون سمجهان ٿو ته سڀ دوست جيڪا ان جي شخصيت جي مختلف پهلوئن تي ڳالهائين ٿا پر قدرت هن کي هڪڙي گهڻ گهڻ رخي صلاحيتن جو مالڪ بنايو هو. هو جتي شاعر هو، جتي اديب هو، جتي قلمڪار هو ۽ جتي مقرر هو ۽ جتي هن جو خوبصورت آواز هو پر ان سان گڏوگڏ هي بهترين سوشل ورڪر، سماجي ڪارڪن ۽ ان سان گڏوگڏ بهترين ايونٽ ايونٽ آرگنائيزر به هو. اسان تمام مختصر عرصي ۾ اسان ڪليگ رهياسين. ان جو اخلاق، ان جي صلاحيتون ڏسي اسان کي ان جا هڪ هڪڙو لمحو ياد ٿو اچي. مون کي ياد آهي ته هڪڙي ڏينهن سهيل اسان جي فائنانس ڊپارٽمينٽ ۾ ڳالهائي رهيو هو ته مون کي ان آواز هڪڙي ڇڪ ڏني ته هي ڪنهن جو آواز آهي؟ آئون جڏهن ويس ته سهيل اتي ڳالهائي رهيو هو ته سهيل کي مون ٻڌايو ته بيسيڪلي مون کي سمجهه ۾ نٿو اچي اسان جو هڪڙو ڪاليج ۾ سينيئر دوست هوندو هو رفيق ابڙيجو ۽ اهو به ان جو تعلق به هالا سان هو ۽ اهو به هڪڙو بهترين ۽ ڏاڍو زبردست آواز هوندو هو هن جو. شايد هيء هالا جي پاڻيء ۾ اها تاثير آهي، جنهن کي قدرت اهو نوازيو آهي، ڇو جو هو به مقرر هو ۽ هو به بهترين قسم جو انائونسر هو، ڪمپيئرنگ ڪندو هو ريڊيو پاڪستان تي ۽ سهيل به انهيء جي حوالي سان هو. آئون سمجهان ٿو ڪڏهن ڪڏهن زندگيء ۾ مختلف شخصيتون جڏهن هليون وينديون آهن، ڪو شاعر هليو ويندو آهي ته هڪڙو شاعرن جو وڏو گيپ پيدا ٿيندو آهي، ڪو اديب هليو ويندو آهي، ڪو ڪهاڻيڪار هليو ويندو آهي، ڪو ليکڪ هليو ويندو آهي ته اهو مخصوص شعبي ۾ هڪڙو تمام وڏو خلا هڪڙو گيپ ڇڏي ويندو آهي پر سهيل آئون سمجهان ٿو پورو فنون فنون لطيفه جو پورو باغ اجاڙي ويو هر شعبي کي هو متاثر ڪري ويو الله تعالي کيس جنت نصيب ڪري مهرباني.